ഖൈറിനെ തേടുന്ന 4 റക്അത്ത് നിസ്കാരം. അതിൽ ഇന്നാ അഅ്തൈനാക്കൽ കൗസർ ആദ്യ റക്അത്തിൽ 17, ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് 2-ൽ 5, 3-ൽ ഖുൽ റബ്ബിൽ ഫലഖ് 1, ഖുൽ റബ്ബിൻ നാസ് 4-ൽ 1. ശേഷം ഈ ദുആ: ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസ്വഹ്ബിഹി വസല്ലിം. അല്ലാഹുമ്മ യാ ശദീദൽ ഖുവാ ويا شديد المحال يا عزيز ذلت لعزتك جميع خلقك يا محسن يا مجمل يا متفضل يا منعم يا مكرم يا من لا إله إلا أنت برحمتك يا أرحم الراحمين. اللهم بسر الحسن وأخيه وأبيه وجده اكفني شر هذا اليوم وما ينزل يا كافي فسيكفيكهم الله هو السميع العليم وحسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.